تيمو ناقوت قبل مثال تيمو أورديرا لنسلة تيمو أجا تيمو أتكبر مؤتجاجي مني هستيتو قبل مثالين إيج عم جاج سومو من إيج عم جاج سين السلم استوت إيج عم نكتوت إيج عم نكتو من أورديرا لو بيجكش وارو كنت إيه بيجكش نكتوت إيه بيجكش نكتو مرا أوكو بوكسنا بوكويم وكو إلا جمو قدموت بوكسه إكويم إيه دغمو تشيك أوتوكم إيه بوكس أغسال سجى أورديرا إيه ما تشيك أوتوكو تشيك أوتو أم إيه اسمه توتم إيه تشيك أوتو بيجي متو أما كبيون كوكو أورديرا لوك سوما إيه كينو كوكو كبيو ونشومك سوم يوكويم يبي كبيو سوم ونشومك ما السوق كاميرا ما ينكر سولا كبيو قبل مثال وكوي سوم ونشامان هندم سوم بولايم كوا هاريتش نو أدريسوك نو أدريسولس هاريتش أدريس كوا نو أدريسو أم أدريس ونشتين السلس إيه هنوحتا إيه نكتوتم إيه نكتا إنديجن هاريش لوكيشين كبيس ونشو لوكين موسينا سوم بكنتين إيه وري فرومويم إيه وري فرا كين موسينا سوم بكنا كوكو مولا كبا غنو موكو إيه كو إمارات كتر ونشوك إيه بقى دغمو فرس سومون شوك إيه بقى لاستنم كيان سومون شوك كبا دغمو سلكترو دي من دغنا سلكترو شوك كويم سلكترو شوك إيه لسكيد آدوتا واتو أما كبا دغمو سيتي يونتو دبي ينني دبي يتا سيتي يونت بي قال بسال علينا يونت لا أبدابي يونت يونت بي ونشتوت كبا غنمي اسم ستريت كبا ينمي اسم ستريتي مالت من مالتنا ستريت نيم مالت كبا يونت لس أبدأ بكتما يونت بيجش وين باتيني هين تنوك وين مدينة كليف هين تنوك وين بحاجة هين تنوك بيجش ونشتوتم سيستاوك قد بيجي قد ونشتوت لسك سيبا لوتويم خلاص يوزو كانوا سيبا لا يعني في رومو كباكين قلال نمو سينتمي بيمرمو كذا بوالا لسكي مايو كبيجني وكو بانك ATM مني ونشتوتو كارد كريديت كاردني ونشتوتو وين هندا منين بتاعلو تكالشو كميران غبيا بتاعلو غبيا كاردني ونشتوتو وين كاشني بيجندم كاشني ونشتوتو هين كان ونشتوتو كبي سيم زرزر ياندان هندي واروكم هنا دغمو كاش انغا ميقوان كين كريديت كارد بيبكين كاش توتو هنو كاش توتو كاش تاي هنو ونشتوت استال سغيبا گچن بيچاي هاوارو كاشتو اما ساب اورديروكوك سابيمنت اورديروكوك يبيچو يولا او بيچكچ بيچكچنا او بيچكچ ما هيوك اتي كاشتو بينكتا غرينا دبالو مولا كما كما كوما غرينا دبالو سمولوت ايو غرينا دبالو كو سابيمنت توتو ميبيچ غرينا دبالو ساتا سابيمنت توت خلاص اورديرو كومفورتات اورديرو خلاص استات اورديرا لوتو ስለዚህ አነ ከይን ሞሲና ሱም ቢክና ተኮ ባካ ደባ ላሞን ከባ